citronnelle, lait de coco et mélange d'épices. Une soupe riche en saveurs, la soto ayam comme à Bali. Pour la préparation de la soto ayam, il y a la soupe indonésienne, mais surtout la version c'est une version de Bali. La première étape par la préparation de ce qu'on appelle la spice paste ou la déclimajoun le tawabil, d'accord, la pâte d'épices. Les des échalotes, donc غنبداو des échalotes, غناخدو un petit هذا اللي كنطحنوا فيه العطريه, d'accord. Donc غناخدو des petites échalotes, ما عنديش انا دوك صغيورين بزاف, je les ai pas trouvés, donc هادو كبار un tout petit peu. Donc غنقطعهم ونحطهم فيه, donc voilà. إلا ما لقيتوش les petites échalotes, c'est pas grave, تقدروا تستعملوا البصله, d'accord. دونك البصيله ديالي ها هي هنا ولا لي شالوت, غادي نستعمل معاها الثومه. دونك تقريبا واحد هنايا درت واحد اون فادير لي زيشالوت انا عندي كبارين شويه, دونك درت واحد 3, وغادي ندير معاهم واحد 5 ديال الدريسات ديال الثومه كمسا, فوالا. من بعد غادي نحتاجو معاهم الخرقوم, ولكن الخرقوم اللي هو فخي, دونك الكركوما مي لا راسين كي فريش, كتكون بحال هكا, راه كتباع عند العطاره ولا كتباع في لي سوبر مارشي. انا خديتها في السوبر مارشي, دونك ها هي غادي نقطعها. اي فريمون هذا الخرقوم اللي هو طري هكا, il est très très bon pour la santé, excellent. دونك كنديروه. غادي نديرو اوسي فلفله حاره ولا نص على حسب الذوق ديالكم, واش كتبغيو لي بيسي ولا لا. بون انا غادي ندير فلفله حاره كامله, مي هادي ديالي ما حراش بزاف actuellement. دونك ها هما. Et là, ce qu'on va faire, on va passer les épices les huma yabsin. Donc, derna tout ce qui est, on va dire, fazk hnaya. Rendirou la partie li yabsa. Alors là, hada, c'est quoi? C'est ce qu'on appelle des candle nuts. Hadou ma kayninch hnaya. Hadou quand jibtom maaya min Bali. Donc, que je congèle d'ailleurs. C'est pour ça que je garde longtemps les ingrédients. Donc, il est ma'andkom, c'est pas grave. Vous pouvez dire blastom imma des noix de macadamia. Ou là, il est ma kayninch. Je pense تقدروا تستعملوا القرقاع باسكو حتى هو الى ان غو نوتر, دونك vous pouvez utiliser quelques شي قرقاعات. الى عندكم ماكاداميا من الاحسن, داكور. دونك جو في لي ميتر ici. Et là غادي ناخذ القزبور يابس اون غرين, دونك القزبور يابس اون غرين, اي الابزار حتى هو كحل يابس اون غرين. غنديرو في مقله, نسخنو شويه غير باش هذا باش يجي سهل في الطحين, وغنديرو هنا وغنطحن لو ميلونج avec un tout petit peu d'eau. دونك ها هو في مون روبو زدت فيه القزبور اليابس وداك البوافغ نوار اللي دوزتو في العافيه, وزدت فيه شويه د الماء, هانتوما غير شي شويه باش نعاونو على الطحين, داكوغ. دونك دابا غادي نطحنوه. Donc d'abord غادي ناخذ une marmite ولا une gamelle اللي غندير فيها du bouillon de poulet. Donc il a بغيتو la recette complète باش انكم ديروا البويون بولي ميزون, تقدروا تشوفوا في la recette ديال لو تانتان من اللي هما لا سوب جابونيز, راه فيها la préparation du bouillon. Sinon il a بغيتو ترشوا ما عندكش الوقت, vous pouvez mettre le bouillon cube ديال الدجاج avec de l'eau pour avoir votre bouillon de poulet. Donc d'abord غادي نديروه فوق الماء, فوق العافيه باردون, هذا لو بويون فوق العافيه, وغادي نزيد فيه هذيك لو ميلونج ديبيس اللي درنا تو تالور, لا سبايس بيست. دونك ها هي على حساب القياس ديال الماء ديالكم. دونك انا درت ريغاردي ما عنديش بزاف, دونك فوالا, ودرت فيها القياس ديال 2 معالق كبار. غنحركهم كمسا, وهذه كنخليها في الثلاجه باش كنعاود نستعملها الا بغيت ندير بها هاد لا سوب encore une autre fois ان شاء الله. دونك دابا فوق هاد avec هاد لو ميلونج ديبيس ديالي ou le bouillon de poulet, غادي نزيد ce qu'on appelle le kaffir lime leaf. هاد les feuilles de kaffir, il a لقيتهم. Bon, j'ai une story pour les gens qui sont sur Casablanca. راه عندي une story, vous allez voir. كنوريكم فين يمكن لكم تشريوه في كازا. الا ما عندكمش هاد لو كافير لايم ليف اي لا سيترونيل, باسكو غنستعملوا حتى لا سيترونيل, يمكن لكم ديروا لو زيست ديال لو سيترون فير. دونك غتاخذوا داك الحامض الخضر وغتحكوه غير القشره ديالو قبل ما توصلوا لابول البيضاء للداخل, غير القشره ديالو. Ça peut remplacer le kaffir et la citronnelle. Donc انا عندي le kaffir, donc غادي ندير 2 petites feuilles de kaffir
Donc et aussi je vais rajouter la feuille هي كتسمى le salam leaf et tout simplement c'est du laurier ديال Southeast Asia. Donc il ما عندكمش vous pouvez utiliser du laurier ولا ورقة سيدنا موسى. Donc ما عندكمش هاد deux ingrédients j'aurais fait الحامض الخضر محكوك et ورقة سيدنا موسى ولا le laurier. Donc كنخليوه يغلاو. Donc دابا غادي ناخذ لا سيترونيل. Donc بالنسبة لا سيترونيل كتكون في لي سوبر مارشي دابا وكاينه ميم في شي سواقات بون توكا في كازا كاينه بالنسبه الا ما عندكمش كيما قلت لو زيت ديال لو سيترون فير بون بور لا سيترونيل اللي عندكم كنحيدوا داك الوريقات اليابسين الا كانوا ناشفين كناخذوها بحال هكا اسكون في كناخذوا واحد بون انا كناخذ هذه المعلقه ديالي د الخشب وكنضربها كنضربها كمسا باش ترطب de manière انها تخرج لي سافور ديالها من بعد ما كنديروا لها هكا كنطويها كندير بحال هكا كنعقدها وكنخشيها حتى هي لا سوب ديالي باش تنسم ليا لا سوب فوالا دابا اش غنديروا غادي ناخذوا صدر ديال الدجاج داكوغ دونك ان بلون بولي اللي غنحطو يطيب حتى هو في وسط هاد لا سوب بو امبورط بون موا جافي دي اسكالوب باسكو ما بقاش عندي صدر ديال الدجاج حيت بو امبورط باسكو لا فا غناخذوه وغادي نفرتوه دونك غادي نردوه اون فالي ميتي دونك جو في ميتر مون بلون بولي دون هاد لا سوب ونخليه يطيب مزيان Donc d'abord la prochaine étape اللي غادي نديرو هي اننا on va s'occuper des légumes ديالنا بالنسبه للخضره اللي غنستعملوا عندنا لي شو بلون اولا الكرومب ولا المكور كلها شنو كيعيط له اي اوسي عندي انا جو في يوتيليزي دي جارم دو سوجا الا ما عندكمش لي جارم دو سوجا سي با غراف تقدروا ديروا غير الكرومب ولا ميم لي كاروت غابي مي تراديسيونيلمون وكيفاش تعلمتها سي افيك لي شو بلون اي لي جارم دو سوجا دونك غناخذوا مقيله وغادي نديروا فيها شويه ديال الزيت دونك انا ديجا درتها هنايا وغادي ندير فيها d'abord les choux يتسوطاو بحال هكا فوق العافيه Et d'abord on va faire la même chose avec les germes de soja. Donc شويه د الزيت les germes de soja ديالنا et طريقه ديال الملحه من بعد ما طاب الدجاج ديالنا غادي نزولوه وغادي نحطوه اون فالي ميتي دونك غنفرتوه دون لو بول ديال الدريساج وغادي نحيدو اوسي دونك لا جو ديجا انليفي مون بولي نزولو نحطوه هنا اي اون فا انليفي هادوك الوريقات ديال الكافير لاين ليف و لا سيترونيل دونك غنزولوها الا نتوما درتو لي زيز دو سيترون حاولوا تصفيوهم كوم سا تجيكم لا سوب تري كلير ما فيهاش داك لي زيست هكاك لداخل داكوغ وحيدوا ديك الوريقه ديال اللوري دابا اش غنديرو سي كو في هاد لو بويون ديالنا اللي بنين فيه فريمون داك لو غو د لا سيترونيل les épices etc غادي نزيدو de la crème de coco donc moi j'ai de la crème de coco الا ما عندكمش la crème de coco ما لقيتوهاش attention في la crème de coco mais en fait la différence بين la crème de coco et lait de coco غير la crème de coco كتكون ثقيله بحال الحليب et la crème liquide donc ça c'est une crème liquide ما لقيتوهاش vous mettez du lait de coco donc c'est la même chose donc vous allez mettre du lait de coco نزيدو فيها ونخلطو دونك هذاك لا بواط وعندكم تمشيو تشريو لا كريم دو كوكو اللي كتكون كتباع اللي هي الي سكري داكوغ خص لا كريم دو كوكو ناتور سون سكر ونخلطو فوالا اي اون ميلونج فوق العافيه un petit peu Alors, d'abord, on a les éléments واجدين et comme toutes les soupes asiatiques كما شرحت لكم من قبل كيكون عندنا la soupe اللي هي le bouillon كيكون عندنا les nouilles donc ها هما انا خديت du vermicelle chinois اللي هو درتو في الماء طلقتو في الماء وحطيتو صفيتو درتو هنايا عندنا les légumes ديالنا عندنا اللحمه ديالنا le poulet et là في Bali, moi comment j'ai appris qu'ils doivent de la tomate fraîche et des œufs qu'on retrouve souvent dans les soupes asiatiques. Donc d'abord غادي نجمعوا هادشي كامل ونوريكم comment on dresse et comment كنجمعوا هاد les éléments كاملين traditionnellement في هاد la soupe. Alors في le bol اول حاجه كنحطوا les nouilles. Donc هنايا اولا الفيرميسيل. Donc هنا انا درت الفيرميسيل chinois. Donc là je vais rajouter un petit peu de tomate. Comme تعلمت غنوريكم exactement je partage comment j'ai appris ça là-bas. Donc des petits tomates comme ça sur les côtés. بعد on va prendre
les légumes en fait, un petit peu de chou qu'on a sauté, germe de soja, d'accord, poulet, d'accord. Bien sûr, vous avez vu le poulet اللي طيبناه في داك la soupe ومن بعد فرستناه بحال هكا, d'accord. Et là, on va rajouter les œufs sur les côtés, comme ça. مقطعين. La soupe, à vrai dire, هما حطوها لنا séparément. Donc حطوا le bol هكا وحطوا لنا la soupe. من بعد كتجي كتزيد la soupe ديالك في le bol ديالك كيما بغيتي باش كتبقى سخونه. Donc là, je vais rajouter le bouillon. Il est très bon. عرفتي داك les saveurs ديال citronnelle, le lait de coco et le mélange d'épices اللي درنا كيعطي un goût vraiment بنين بزاف لهاد la soupe. Donc voilà. La soupe ديال soto ayam version Bali, elle est prête à déguster. بصحة والراحة. Alors ma soto ayam version Bali, je vous souhaite un très bon appétit et à bientôt.